جيئن ته عمران ٽي وي چينل اوهان کي ڏيکاري رهيو آهي هي ميهڙ پريس ڪلب آهي جتي سولنگي برادري جون مظلوم نياڻيون ۽ معصوم ٻچا ۽ وڌيڪ اسڪرين تي توهان ڏسي رهيا آهيو ته هنن سان وڏو ظلم آهي ميهڙ جو پاڻ کي تمندار سڏائيندڙ ۽ پاڻ کي مظلوم سڏائيندڙ صدا حسين چانڊيو ۽ عمر رباب جي ظلم کان ڪئي اچي ۽ انهن جون وڏيون ناجائزين کان ڪئي اچي ميئر پريس ڪلب پهتا آهن پريس ڪانفرنس ڪري رهيا آهن عمران ڊي توهان کي ڏيکاري رهيو آهي. بيمار ٿي ويا جي ڪيئن مان اتو ضمانت ڪرائي آ پٽي سٽي وياجن تي پئسا وٺي ضامن ڪرائي مان ٻاهر نڪتو آن ته ٻه مهينا به ٽي مهينا به نه گذريا آهن ته وري مان گهر ويٺو آن ته وري پويون هن کي غلام حسين سهاڳ جو چيو اٿئي ته ڀاء هن جو نالو ايف آر هن جي مٿان ڪٽي وڃي هيء منهنجي مٿان پويون ايف آر ڪٽي اٿئي. مان گهر ويٺو آهيان بي گناهه پهرين تاريخ تي منهنجو ايف آر مون وٽ اهي پئسا ڪونهن ته مان ضمانت ڪرايان بي گناهه منهنجي پويان ايف آر ڪٽي غلام حسين سهاڳ هن جي ونگار ويو آهي هيء ايف آر منهنجي پويان ڪڍي اٿن مان گهر ويٺو آهيان بي گناهه منهنجي پويان هي ٽين ايف آر ڪٽرائي اٿئي پوء چيس ظالم مان تنهنجو ڏوهه ڪهڙو ڪيم ڪهڙو تنهنجو گناهه ڪيم ننڍڙا معصوم آهن ٻچا آهن منهنجي پويان تو ايڏي باهه ڇو ٻاري آهي. منهنجي لاء تو آزار ڇو ڪيو آهي؟ ڀئي جنهن جڳهه جو توکي پيٽ ۾ سور آهي، تون جڳهه پنهنجي حساب سان وٺ، جيڪو ملهه ٿو ٿئي وٺ. جنهن ايجنسي واري کي ٿا چئون، اهو ايجنسي وارا ٿا چون ڀا اسان کي سدا چانڊيو جهلي ٿو، منهنجي پاڙي ۾ جڳهه تهان نه وٺو. آء جي سنڌ، ايس پي کي اپيل آهي قرآن تي ته اها جاچ ڪرائين ته ائين اسان جي پرون جڳهه ايجنسي وارن کان رڳي پڇا ڪن، اهي ئي ٻڌائيندن ته ڀا اسان کي سدا چانڊيو جهلي ٿو، اسان جي پاڙي ۾ جڳهه تهان نه وٺو. اسان هن کي ٿا چئون ڀلا تون وٺ، چي مان تهان کان وڌ ملهه ۾ وٺان. منهنجي غريب جي پويان آزار ڪري ڇڏيو ته هي منهنجي مٿان وري ايف I R ٽين ڪرائي ڄاڻ مان ضامن ڀڄي ڀڄي ڪورٽن ۾ هن 30 هزار مون وٽ بانڊ جا ڪانه هجن مان ضمانت منهنجا ننڍڙا معصوم مهانگا جو دور آهي ننڍڙا معصوم ٻچا ڪاڏي ويندا 30 ايف I R منهنجي مٿو اٺ نو مون کي ٻار آهن 30 ايف I R منهنجي مٿو هيء ڪرائي اٿئي بي گناهه وري هاڻي چوان چئونس ته وا منهنجي پويان ڇو ايف I R ڪجي وا تنهنجي پويان آء جي نالو ڏنو آ آء جي کي سدا چانڊيو نالا ڏئي ويو آ تنهنجو اڙي منهنجو آء جي کي نالو ڏئي ويو آ ته پنهنجي مائٽن جو نالو ڇو نٿو ڏئي ڪي سرعام پيا ٿا منشيات هلائن دڪان کولي ويٺا آهن پرٽالي بصر وانگر پيا ٿا هلائن گهر جا ماڻهو مائٽ مٽ جوان جا اڏا کولي ويٺا آهن ٽڪريون کولي ويٺا آهن انهن جا نالا نٿو ڏئي منشيات پيا ٿا هلائن انهن جا نالا نٿو ڏئي اچي منهنجو نالو ڏئي ويو آ غريب جو آء جي کي آء جي کي اپيل آ ايس پي کي اپيل آ قرآن جي بس صدقي منهنجي جاچ ڪرائي وڃي مون غريب جي جان ڇڏائي وڃي ته بي گناهه هي ڇو ڀلا هڪ منسٽر آ آء جي آ آهي ڇا اهو سڀني مٿو ايف I R پيو ٿو ڪرائي ٽينچر ڪئي ويٺو آ پريشر ڏئي ويٺو آ ايف I R پيو ٿو ڪرائي غلام حسين سهاڳ کي ٿاڻي تي رکڻ نه پيو ڇڏي واڪ سائين وڏن جو قاتل آ هاڻي غلام حسين سهاڳ کي اتي ٿاڻي تي رکي وري انهن کان پيو ٿو ونگاريون وهرائي واڪ جنهن جي نالي مان چوان ٿو ان تي ايف I R ڪر جنهن جي نالي مان چوان ٿو ان کي ڇڏ اها ڪا غنڊا گردي آ داداگيري آ ڏاڍ مڙسي آ ڇا آهي بي گناهه مون غريب هاڻي به مان هي ڪامپريسر ڪيان ٿو، مون سان هي ناجائزي ڪندو، وري ايف I آرون ڪرائيندو يا پنهنجا غنڊا ڇڏيندو، پر مون کي ڪجهه به ٿئي منهنجي ايف I R انهيء جي مٿان ڪئي وڃي. ڪجهه به وڙهي سڌو اچي وڙهي، وڙهندو مون سان سڌو پر اچي وڙهي، ڀئي پوريون ايف I آرون مان غريب ماڻهو مسڪين آ مون کي پيو ٿو ساڙائي، باقي هاڻي به ڪجهه به ڪري مون سان ڇا به ٿئي منهنجي ايف I R انهيء سدا چانڊيي جي مٿان ڪئي وڃي، ڪجهه به معنيٰ مون غريب سان ٿئي.